أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ما لهم به ما لهم به ما लहुम मीम साकिन के बाद बा है, जी गुन्ना और इख्फा कर तो लें। ما لهم به ما لهم به من علم من علم ولا ولا لآبائهم لآبائهم ما لهم به من علم ولا لآبائهم ما لهم به من علم ولا لآبائهم كبرت كبرت كلمة كلمة تخرج تخرج من أفواههم من أفواههم كبرت كلمة تخرج من أفواههم كبرت كلمة تخرج من أفواههم हमने हा की आवाज़ में ये शारी है। तखरुजो تخرج ऐसे खौ पढ़े खौ ठीक। यक़ूलून إن يقولون إلا كذبا إلا كذبا إن يقولون إلا كذبا إن يقولون إلا كذبا अब मैं पूरी आयत में पढ़ता हूँ। इसमें दो वक़फ़ की निशानी है। बेशक आप पहली वक़फ़ पे ना रुकें, दूसरा पूरा होता है तो पूरा कर लें। मैं भी ट्राई करता हूँ। ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا ठीक हो गया माशाअल्लाह। अब आपने ना ख्वा की प्रैक्टिस करनी है। ख्वा का तलफ़ुज़ आपका सही नहीं है, फिर इंशाअल्लाह। फलअल्लक فلعلك बाखिउन नफ्सक باهع نفسك على آثارهم على
إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. अब वक़फ़ करेंगे असफा। فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا. अब वक़फ़ करेंगे जुरुज़ा। وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا.